Heştî spêdeya roja yekşemê ye. Kurd Connection li ser tevaya platformên Dengê Amerîka tê weşandin û herwesa li ser satelayta kanalê NRT. لای منیشەوە هێرۆ زەنگەنە سڵاوتان لێبێت، لەم بەرنامەیەدا چەند بابەتێکتان پێشکەش دەکرێت، لەوانە سەردانی شاندێکی سیناتی ئەمریکا بۆ ئۆکرانیا، دەستڕێژی گوللە لە نێو بازاڕێکی ئەمریکا و وتووێژی نێوان تورکیا و سوریا کوردەکان نیگەران دەکات. چ مایە ji bo endametiya Finland û Swêdê di NATO de û herwesa xanimeka Mûsilî qotiyên vala li her cihê destê wê geh tê dide ser hev ji bo ku debara jiyana zarokên xwe pê bike. Serokê Ukrayna Vladimir Zelensky duh şembiyê bi şandeka bilinda Kongresa Amerîkî re civiya. Şanda Amerîkî bi serokatiya Rêberê Komariyên Civata Sînatoran Mitch McConnell bû. Zelensky hîvî xwest ku Sînatoya Amerîkî jî dê di demekî nêzîk de pakêteke alîkariya diraviya zêde ji bo piştevanîkirina gelê Ukraynî pesend bike. Li gorî daxuyaniya li ser malpera Zelenskî hatî weşandin, pêngava Encûmenê Nûnerên Nûnerên Kongresê Amerîkî ku avêtî ji bo alîkariya nêzîkî çar milyar dolaran, hîvî heye ku li demekî nêzîk Encûmena Sînatoran jî li ser razî be. Rêberê Ukraynî her wisa got, Kêf hîvî dike ku Amerîka piştgîriyê bide cizayên dî yên li dijî Rûsya. وەزیری دەرەوەی ئەمەریکا ئانتنی بلینکن گەیشتە ئەڵمانیا و پاشان سەردانی فەڕەنساش دەکات بۆ وتوێژی ناتۆ و بازرگانی، ئەمەش لە کاتێکدایە کە فینلەندا دەڵێت بە فەرمی داوا دەکات بچێتە نێو هاوپەیمانێتی ناتۆوە، لە هەمانکاتیشدا ڕووسیا هۆشداری لە دژی ئەو هەنگاوە دەدات. Li demê ku hêzên Rûsya berdewam in li ser kuştina xelkê sivîl li Ukrayna, Wezîrê Derve yê Amerîka Antony Blinken dê li Berlîn gel hevalbendên NATO kom bît, berî ku roja Duşembê biçîte Parîs. Çêdibît civîna NATO li Berlîn dê li ser piştrastkirina rêberên Firlendî bît, ew ên daxwaza endametiya NATO bê gîrobûn dikin. Swêd jî pêdaçûnê di pêngaveka wisa de diket, hevdem digel hêrişa Rûsya bo ser Ukrayna. Ez bawer dikim çi guman tê de nîne. Û we ev yek di daxuyaniyên hejmarek serkirdeyên NATO'yê de dît ku welatên endamên NATO'yê piştgîriyek berfireh ji bo Fînlend û Swêdê heye. Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan roja Eyniyê gotî, ew li dijî endambûna her du welatên Iskendenafiye di NATO de, ew wan bi pêşgirîkirina şervanên Kurd tawanbar diket. Sakî got, Koçka Spî kar bo zelalkirina helwîstê Tirkî diket. Wezîrê Derve yê Finlanda Pekka Haavisto got, ew hêvî diket ku wê delîvek hebît roja Êkşembê li Berlîn digel hevberê xwe yê Tirk kom bît û li ser vê kêşeyê baxivin. Wezareta Derve a Rûsya hişyarî da ku beşdarbûna Finlanda û Swîd bo NATO dê wek gefek bît li ser ewlekariya wê û dê ew bersivê det. Şareza dibêjne dengê Amerîka, eger Finlanda tevlî NATO bît, dê hejandinek di sîstemê ewlehiyê Ewropa de ket, ji bo NATO'yê hem ji bo Rûsya. Sinoreka gelek û gelek dirêj e û helbet dê NATO gelek nêzîk biket yan NATO dê gelek nêzîkî Saint Petersburg biket û dê erdeka zêdetir li ser tixîbê berevaniya Rûsye berdestî NATO biket, ji ber vê yekê eve pêngav û guherînên mezin in. Michael Kimmich gotî, Wezîr Blinken kesatiyeka navdar e li Almanya. Çêdibît Berlînê han bidet xwe ji enerjiya Rûsya dîr biket û çekên zêdetir û girantir bidete Ukrayna. Ji ber vê çendê wahiye bikarînana piçeka hêza nerm ji aliyê Amerîka ve bo peydakirina handanê da Almanya ji pêdiviya gaza Rûsya rêzgar biket. Ev pêngave li demek zû çênabit lê li pêşerojê dê çêbit. Seredana Blinken ya roja Duşembê bo Parîs, dê yekem seredan bît ev ji Serokê Fransa Emmanuel Macron li meha borî dubare hatiye hilbijartin. Ku hilbijartineka biryardera berfireh tê dîtin di bergirîkirina welatên Rojava bo piştgirîkirina Ukrayna. هەر سەبارەت بە دوایین زانیاریەکان لەسەر ئۆکرانیا و کۆمەکەکانی جیهان بۆ ئەو وڵاتە، دەچینە لای هاوکارمان بەڵێن ساڵح. بەڵێنم کاتت باش. ئەم کاتۆ باش هێرۆ. سوپاس. ئایا کۆمەک و یارمەتیەکانی جیهانی ڕۆژاوا هەر تەنها لە ڕووی لەشکریەوە بۆ ئۆکرانیایە؟ بێگومان نا هێرۆ، چونکە ئێمە ئەگەر بێت و پێداچوونەوەیەکی ورد بکرێ بە بەو وتار و شیکاریانە یاخو بە ڕوانینەکانی وڵاتانی ڕۆژاوادا دەبینیت یانی ئامانجی هەرە سەرەکی لێرە شکستپێهێنانی ڕووسیایە لە ڕووی سیاسی هەروەها لە ڕووی لەشکرییەوە بەبێ گوێدانە ئەوەی کە تەنانەت زیانەکانی ئەم شەڕە چەند دەبن بەتایبەتی بۆ ئەوروپا لەناو جیهانی ڕۆژاوادا بە مانایەکی تر یانی سەرکەوتن و شکستهێنان بە پوتن لە تایەکی تەرازوەکەدایە و زیانەکانی تری ئەوروپاش لە تایەکی تری تەرازوەکەدایە. بێ لەوە گوتارەکانی وڵاتانی ڕۆژاوا زیاتر جەخت لەوە دەکەنەوە کە هەتا ئێستا لەوەتای مانگی دووی ڕابردووە کە ئەم شەڕە دەستی پێکردووە لەشکری ڕووسیا بێجگە لە شەرمەزاری تۆمارکردن هەم بۆ خۆی و هەم بۆ دەوڵەتی ڕووسیاش هیچ شتێکی نەکردووە، ئەوە تاوەکو دەبینین پەنا دەباتە بەر تۆقاندن، ترساندنی خەڵکی سڤیل. بەڵام پرسیارە سەرەکییەکە هێشتاشە لەوەدا ماوەتەوە، ئایا لەگەڵ سەرکەوتنە لەشکرییەکانی جیهانی ڕۆژاوا لەم شەڕەدا لە ئۆکرانیادا چەندێک دەتوانرێت لە ڕووی سیاسییەوە هەمان ئەو سەرکەوتنە بەدەست بێنێ؟ بەڵێ. بەڵێ کەواتە ئەوە ڕاستە کە دەگوترێت شەڕی ئۆکرانیا هەر تەنها لەو ڕەهەندەوە سنووردار نییە کە بگوترێت شەڕی ڕووسیا و ئۆکرانیا. بەڵێ بێگومان ئەوە زۆر زۆر ڕاستە، چونکە ئێمە ئەگەر لە سەرەتادا هەندێ ئەگەر باس دەکرا کە ئەم شەڕە دەبێتە شەڕی ڕووسیا و ڕۆژاوا، ئەگەرەکان لەو کاتەدا هەر ئێجگار ئێجگار لاواز بوون، بەڵام ئەوەی کە دەبینرێ ئێستا نەخێر ئەو پشتیوانییە گەورە لەشکرییەی کە وڵاتانی ڕۆژاوا لە لەشکر و گەل و هەروەها حکوومەتی ئۆکرانیای دەکا، خۆی لە خۆیدا ئاماژەیەکە بە بەشدارییەکی ناڕاستەوخۆی وڵاتانی ڕۆژاوا. هێرۆ، بێ لەوە لە بیرمان نەچێ ئێستا هەردوو وڵاتی فینلاند و هەروەها وڵاتی سوید کە داوا دەکەن ببنە ئەندامی ناتۆ، ئەمەش دەچێتە سەر زیاتربوونی ئەو مەترسییە ستراتیژیانەی کە کرملن بۆ خۆی وای لێک دەداتەوە ئەگەر ئەم دوو وڵاتە ببنە ئەندامی ناتۆ کێشە و مەترسی ستراتیژی ئێجگار گەورەیان بۆ دروست دەبێت. باشە باشە بەڵێن ئەگەر ئەم شەڕە وەک ئەوەی چاوەڕوان دەکرێت درێژەی کێشا بۆ جیهان چی دەگەیەنێت؟ بۆ جیهان لە زۆر ڕەهەندەوە ینی کێشە دروست دەبێ و دەبێت چاوەڕوانی ئەوە بکرێت کۆمەڵێک قەیرانی نوێ دێنە ئاراوە لە قەیرانی ئاسایشیەوە بۆ قەیرانی ئابووری قەیرانی خۆراک قەیرانی وزە و هەتا دوایی ئەمە بێ لەوەی هێشتاش ئەگەرەکانی سێهەم شەڕی جیهانی یعنی ئەوە نییە بڵم ڕەوینەتەوە چونکە کاربەدەستانی ڕۆژاوا بە تایبەتیش وڵاتانی ئەوروپا ینی چەند جارێک ئاماژەیان بەوە داوە کە ئەگەری هەیە لەگەڵ درێژە کێشانی ئەم شەڕەدا بەرەو سێیەم شەڕی جیهانی بڕۆین بە تایبەتی لە ڕووی ئەو هەڕەشانەی کە ڕووسیا دەیکا بۆ بەکارهێنانی چەکی ناوکی. ئەم شەڕە چەندێکیش درێژە بکێشێ هێرۆ یانی وەکو شەڕێکی لێداچۆڕینی لێ دێ، وەکو شەڕێکی لێتکانی لێ دێ. بەڵێ زۆر سوپاس، بەڵێن ساڵح لەگەڵماندا بووی. سوپاس بۆ تۆ. لە دەمی سەردانەکەی ژ بۆ ڕەزین جۆتکاران لە ویلایەتە ئیلینۆی سەرۆکی ئەمریکی جۆ بایدن گۆت شەڕی ڕووسیا لە دژی ئۆکرانیا دابینکردنا خواردنی ئالۆز کریا و بەهاین هەر تشتی ژی لە چار ئالیین جیهانێ بلند کرنە. لە وەر سەرۆک بایدن پێنگاڤ ژ بۆ بەهێزکردنا پیشەسازیا چاندنی و جۆتکاریا ئەمریکا ڕاگەهاندن. لە دەمەکی کو شرۆڤەکار دبێژن ئەف شۆکا چاندنی ڕەنگە ببە سەدەما پرسگرێکن گەردوونیین درێژدەم نەمازە لە وەڵاتێن کو وان کێم دەرامەت هەنە. Bajarê Kankakî li wîlayeta Illinois cîhaneka dûrî Keyîv e. Lê bandorên şerê li Ukraynayê li vêrê jî di nav van wîşên genimî hest pê tê kirin. Dagîrkirina Ukrayna ji aliyê Rûsya ve berî nêzîkî sê mehan, dabînkirina genimê cîhanî, garis, ceh, tovên rûynî, rûynê xwarinê û kûd xistine ber metirsiyê. Koçka Spî dibêjit ji dema hêrişa Rûsyayê buhayên xwarina cîhanî 13 ji sedî bilind bûne. Di dema seredanekê de ji bo zeviya çandiniyê roja çarşembiyê Serok Joe Biden got her tiştek ji destê wî bêt ew dê bike da ku cotkarên Amerîka ewle bike. Ew Serokê Rûsya Vladimir Putin bi vê yekê tawanbar dike. Bi rastî hûn pişta welatê me ne, ev e ne her gotin e. Hûn xwarinê didin cîhanê. Em dibînin di vî şerê Putin de li dijî Ukrayna. Hûn bingehê azadiyê ne. Roja Çarşembiyê Serok Joe Biden destpêşxeriyek ji bo cotkaran ragehand. Teknolojiyek ku dê harîkariya cotkaran bike da bikarin di salekê de du caran erdê xwe biçînin û kêmtir ziblî bi kar bînin. Wî 500 milyon dolar ji bo harîkariya cotkaran terxan kirine. Serokê Banka Berhevhînanan ya Ewropa vê hefteyê hoşdarî da û got Ukrayna qebarek zêde ya genimî heye. Ukrayna selika genimê Ewropayê ye û niha bi buhayê 8.5 milyar dolaran genim ku par hat embarkirin nikarin hinardeyî derve bikin ji ber ku rêka deryayê nîne. Ev yek ji mijarên girîng e ku divê em lê binêrin. Ji ber ku ew mirovên rêncber in. Ew niha zêde çandiniyê dikin û wa diyar e dê berhemeke baş bi dest xwe ve bînin. Belkî 70 ji sedî ji berhema sala borî be dê çend mehên pêş de û piştre dê çi bikin? Niha bandor diyar in. Meha borî cotkarên Srî Lanka beşdarî grevên dijî bilindbûna buhayê xorak û sûtemeniyê bûn ku ev tevgere bû sedema jikardestkêşana hikûmetê û serokwezîrê welatî. Şirovekar dibêjin ku îhtîmal e ev qeyrane li wan beşên cîhanê yên pitir zerer dîtine bandorê bike. Ew ji bo aboriya cîhanê kêşeyek rastîn e. Welatên ku pir bi derkirîna xwarin û enerjî ve girêdayî ne, ew welatên ku herî zêde bandor li wan hatiye kirin û ew bi rastî dê pir zererê bibînin. Ji aliyê siyasî ve jî ji bo wan welatan gelek zehmetî dê çêbin. Dîrok nîşa dide ku genim xwedî hêzeke mezin e, dema ku bihayê nanî di sala 1788 li Feransa zêde bû. Gundiyan şorişek dest pê kir û daxwaza hukimraniya li ser binemayekî azadî û wekhevî kir û piştî salekê şoreş çêbû. وەزیری دەرەوەی تورکیا مەولود چاوشئۆغڵو ڕۆژی شەممە نیگەرانی دەربڕی لەوەی سوید و فینلەندا بچنە نێو ناتۆوە بەهۆی ئەوەی وەک دەڵێت ئەو وڵاتانە پشتیوانی لە پەکەکە دەکەن. چاوشئۆغڵو ڕایگەیاند بەشێکی زۆری خەڵکی تورکیا دژی ئەندامێتیی ئەو وڵاتانەن کە پشتیوانی لە پەکەکە دەکەن و داوامان لێدەکەن ڕێگری لەم ئەندامێتییە بکەین. گوتیشی بەڵام بێگومان کێشە هەن دەبێت تاوتوێ بکرێن لەگەڵ هاوپەیمانێتیی ناتۆ و ئەو وڵاتانەشدا. چاوشئۆغڵو گوتیشی لەگەڵ هاوشانە فینلەندی و سویدیەکەیدا وتووێژ دەکات لەسەر ئەو بابەتە. وەزیرا دەرڤە یا ئەڵمانیا ئانا لینا برێکباک گوت، ئەڵمانیا هەموو ئامادەکاری ژ بۆ پێڤاژۆیا پەژراندنا بلەز کرنە دەما کو فنلەند و سویدێ بڕیارێ بدن و داخوازا ئەندامەتیا ناتۆێ بکن. دە هەمان دەمی دە وەزیرا دەرڤە یا ئەڵمانی بال کشاندە سەر حەوجەداریا هەر دو وەڵاتان بە گەرەنتیێن ئەولەهیێ. Li roja duyem ya danûstandinên bi hevbendên NATO re li Berlînê Annalena Baerbock got jî gote rojnamevanan, Elmanya her tişt amade kirine ku pêvajoyek pejirandinê ya bilez bike. Wê anî ziman ku endamên hevbendiyê duh şembiyê hevbîr bûn ku divê di nêvbera dema daxwazkirin û pesendkirina endametiya Welatekî de dûdilî nebe, divêt qonaxa veguhastinê nemîne, mebesta wê jî ew qonaxa ku dibe salekê vekêşe ji bo pesendkirina endametiya welatekî ku li wî demî ew welat nakeve jêr benda 5 ya parastina endaman. Ji bo pêtir şirovekirina vê mijarê bi me re Dakter Îdrîs Ehmedî mamosta li Zankoya Karlstad ya Swîdê. Doktor beyanî baş zor spas bo katî cenabit çî mawa ta Swîd û Finland bibin bi endamî NATO? سپاس کاک دەخیل ئەوەی کە ماوە بێگومان لە سوید ئەو حزبەی کە لە دەسەڵاتدایە، حزبی سۆسیال دێموکرات، قەرارە ئەوڕۆ بڕیار بدەن سەبارەت بەوەی کە ئایا داوای ئەندامەتی لە ناتۆ بکەن یان نا. فینلەندیش بە نۆرەی خۆی ئەو بڕیارەیان داوە، بەڵام ئایا ئەو پرۆسەیە دەتوانێت وەکو بۆ خۆشتان باستان کرد بە لەبەرچاوگرتنی دژایەتییەکە لەلایەن تورکیەوە دەکرایە بە ئەنجام دەگات یان نا، ئەوە بۆ خۆی پرسیارێکی کراوەیە. بەڵێ دکتۆر دەمان حەزەکەم باسی تورکیا بکەم و هەڵوێستی تورکیا و ئایا ناتۆ ئەندامانی دیکە چۆن بیر دەکەنەوە بەڵام بگەڕینەوە سەر ئەندامەتی ئێمە تێدەگەین ماوەیەکە ماوەیەکی نزیکە کەمترە لە دوو مانگ کە فنلەند و سوید داوای ئەندامەتی دەکەن هەر کەسێک ترسی فنلەند تێدەگاتن کە مێژوویەکی خراپی هەیە لەگەڵ رووسیا داگیرکردنی هەندێک خاک لە شەڕی دووەمی جیهانی و شتی وا بەڵام بۆ سوید ترسی هەبێ ئێستا. لەبەرئەوەی کە لە دوای ئەوەی کە ڕووسیا دوورگەی کریمی داگیر کرد لە ساڵی 2014 لە مانگی فێبروەری ساڵی 2014 سویدیەکان لە هەمان ساڵدا پەیوەندی خۆیان لەگەڵ ناتۆ بەهێز کرد لە مانگی سپتامبری 2014 ڕێکەوتنێکیان لەگەڵ ناتۆ واژۆ کرد کە بە گوێرەی ئەو ڕێکەوتنە هێزی نیزامی ناتۆ دەتوانێت کەڵک لە خاکی سوید وەربگرێ بۆ ئەنجامدانی ئۆپراسیۆنی نیزامی و بە گوێرەی هەمان ڕێکەوتن هەم سوید لە حاڵەتی قەیراندا دەتوانێ لە ناتۆ یارمەتی وەربگرێت و ئەمانیش بە نۆرەی خۆیان لە سەر خاکی خۆیان و لە دەوروبەری سوید بتوانن یارمەتی ناتۆ بکەن. بەڵام دوابەدوای داگیرکردنی یا بڵێن هێرشبردن بۆ سەر ئوکراینا، ئیدی ئەو مەسەلەیە بۆ سوید ئەوەندەی دیکە وەکو خەتەرێکی ستراتیژیک بەرجەستە بووەتەوە. بەڵام کاک دەخیل لایەنێکی دیکەشی کە بێگومان هەیەتی ئەوەیە کە پێوەندە بە سیاسەتی نێوخۆی سویدەوە. ئەو حزبانەی کە لە ئۆپۆزسیۆندان بە تایبەتی ئەوانەی لە بەرەی ڕاست، هێندێکیان نزیک بە 20 ساڵە خوازیاری ئەوەن کە سوید بچێتە نێو ناتۆوە و لە ما هاوینی ئەو ساڵدا لە سپتامبری ئەو ساڵدا لە سوید هەڵبژاردن بۆ پارلەمان دەکردرێت. جا ئەم مەسەلەیە بێگومان بۆ بە مەسەلەیەکی نێوخۆییش و ئەو حزبەی کە لە دەسەڵاتدایە حزبی سوسیال دێمۆکرات لە ژێر فشاری نێوخۆییدایە کە لەم پێوەندیەدا دەبێ مەوزوع بگرێ. باشە دژایەتی تورکیا کە ئێمە دەبیسین لە دوێنێ و پێرێوە کە تورکیا دژە سەر دەگرێ؟ تورکیا ئەو هەڕەشەی کە کردوویەتی یا ئەو هۆشداریەی ڕەنگ بێ دروستتر بێ بڵێین داویەتی بە گوێرەی شارەزایان دەتوانێت جۆرە هەوڵێک بۆ بۆ وەرگرتنی ئیمتیاز لەلایەن هەم سوید و فینلەند بە تایبەتی سوید ئەڵبەتە و هەمیش ئەمریکا. جا لێرەدا ئەگەر بێت و ئەو ئیمتیازانە بە تورکیە بدرێت ئیحتمالی زۆرە کە تورکیە پاشگەز بێتەوە لەو هەڕەشانەی کە دەیکا. باشە دکتۆر ئیدریس ئێمە دەزانین کە خەڵکی فنلەند و خەڵکی سویدیش تا ڕادەیەک بێلایەن بوون لە چەند ساڵی ڕابردوودا بەرامبەر بە بابەتی کێشەکان لە ناو ڕووسیا و ڕۆژئاوادا. ئێستا لە ماوەی لە ماوەیەکی کورتدا بۆچوونی خەڵک گۆڕاوە؟ خەڵکی ئەو دوو وڵاتە؟ بەڵێ بێگومان گۆڕاوە، مەسەلەن بۆ نموونە دوا ڕاپرسی کە لە سوید کراوە لەوێدا ژمارەی ئەوانەی کە خوازیاری ئەوەن سوید ببێ بە ئەندام لە ناتۆ زیادی کردووە و ئێستا 51% خوازیاری ئەوەن کە وڵاتەکەیان ببێ بە ئەندام لە ناتۆ. بەڵام لە هەمان ڕاپرسیدا ئەوانەی کە پشتیوانیان لە ئەندامبوونی سوید لە ناتۆ کردووە، کوتویانە بە مەرجێ کە فینلەندیش داوای ئەندامەتی بکا، ئەوجا ئەو پشتیوانییە بێگومان زۆرترە و دەگوترێت 64% لە دانیشتوانی سوید خوازیاری ئەوەن کە وڵاتەکەیان بچێتە نێو ناتۆوە. باشە دکتۆر بێجگە لەوەی کە بابەتی ئاسایش و وەکو بڵین پاراستنی ئەو وڵاتانە وەکو لە ئەوەی خەڵکانە بابەتی یەکەمی خەڵک کە بیر لێ دەکرێتەوە چیتر سویدیەکان قازانج لە ئەندامەتی ناتۆ وەردەگرن یعنی قازانجی سویدەکان سویدیەکان چی دەبێ لەو هەنگاوە؟ قازانجەکەی ئەوەیە کە وڵاتێک وەکو سوید کە وڵاتێکی بچووکە ئەگەر بێت و بەپێی یانێ تەنها قورسایی بخەنە سەر توانای خۆیان دەبێت بەشێکی زۆر لە بودجەی وڵات تەرخانی ئەرتەشی سوید و بەرهەمهێنانی چەکی نوێ و کڕینی چەک بکردرێت. ئەڵبەتە ئەندامبوون لە ناتۆ ئەویش بۆ خۆی هێندێک نرخی هەیە، مەسەلەن ئەو مەرجەی کە ئێستا دادەنرێ ئەوەیە کە دەبێت 2% لە کۆی داهاتی وڵات تەرخان بکردرێت بۆ مەسایلی نیزامی یا بۆ مەسەلەی پاراستن. بەڵام شارەزایانی سویدی لەم پێوەندییەدا دەڵێن ئەگەر بێت و سوید ببێ بە ئەندام لە ناتۆ و ئەو پشتیوانییەی کە لە نەتیجەی ئەندامبوون لە ناتۆدا دەتوانێ وەری بگرێت، دەتوانێت هێندێک خەرجی دیفاع یا خەرجی پاراستن لە سوید کەم بکاتەوە. کەوابوو بەدەر لەوەی کە لە ڕووی ئاسایشەوە سوید قازانجی تێدا دەبینێت، دەتوانێت هەروەها قازانجێکی ئابووریشی هەبێ. بەڵێ زۆر زۆر سوپاس دکتۆر ئیدریس ئەحمەدی مامۆستا لە زانکۆی کارڵستاد. Li Swîdê. Zor zor spas. Spasî cenab dikim Doktor Jiyan. Spas bo êwe. لە ماوەی داهاتووی بەرنامەکەماندا بەردەوام دەبین لەسەر هەواڵە گرنگەکان و لە ئەمریکا بەهۆی دەستڕێژێک لەناو بازاڕێکدا دە کەس دەکوژرێن. پاش ناوبڕەکە درێژەی هەواڵەکەتان پێشکەش دەکرێت. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەردوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان لەگەڵمان بن. Xortekî 18 salî yê çekdar duh şembê di bazarekî Buffaloyê New Yorkê de deh kes kuştin û karbidestan got ew êrîş nijadperestî bû. Berpirsekê polîsên Buffalo Joseph Gramgley got jî çekdarê ku zirx û Kumê Hesinî li ber xwe kiribûn xwe da dest piştî wî ew komkujiya encam dayî. Wî got jî da zanîn ku rûdan di rûdanê de deh kes hatine kuşt û sê jî birîndar bûne. Di nav di nav qurbaniyan de 11 kesên Emerîkiyên reş bûne. Steve Bellongia, karmendê taybet ê FBI'yê Buffalo di konferansekê rojnamevanî de got lêkolîn tê kirin û em ê vê bûyerê hem weka sûcekî nefretê ya nejadperestiyê jî û hem weka dozek tundûtîjî û ya tîroristî bi mebesta nijadperestiyê lêkolînê li ser dikin. پشتیوانانی مافی لەباربردن لە واشنتن ڕۆژی شەممە بە ڕێپێوانێک چوونە بەردەم کۆنگرێسی ئەمەریکا، ئەمەش بەشێک بوو لە خۆپیشاندانەکانی تری سەرانسەری وڵات، لە کاتێکدا بۆچوونێک هەیە کە ڕەنگە دادگای باڵا بڕیاری ڕۆ ڤی وەید هەڵبوەشێنێتەوە. ڕاپۆرتێکی دزەپێکراو لە ناو دادگای باڵاوە نزیکەی دوو هەفتە لەمەوبەر ئەوە نیشان دەدات دادگای باڵای زۆرینە پارێزگار ڕەنگە بەم زووانە ئەو بڕیارەی کە مافی لەباربردن بۆ ژنان بەرجەستە دەکات هەڵبوەشێنێتەوە. لەو کاتەوەی ئەم ڕاپۆرتە دزەی کردووە، خۆپیشاندان لە سەرانسەری ئەمریکا دژ بە هەڵوەشاندنەوەی ئەو بڕیارە دەستی پێکردووە و ڕێکخەرانی خۆپیشاندانەکان دەڵێن ڕۆژی شەممە نزیکەی 20,000 کەس بەشدار بوون لەو ڕێپێوانەی کە لە واشنتن مانومێنتەوە لە بەردەم کۆنگرێسەوە تێپەڕ بوو تا بەردەم دادگای باڵا. لە بەرامبەریشدا ئەوانەش کە بەرگری لە مافی ژیان دەکەن و دژی لەباربردنن ئەوانیش خۆپیشاندان ئەنجام دەدەن. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Diyar e dijatîkirina wê pirsa libaribirina minalan yan zarokan ku mafê xaniman e li hindek wisa bar dikin û hindek jî li dij in. Ev babete wê dirêj dirêj be û wê bibe naverokê hilbijartinên demê nîvê yên kongresê لە چەند مەهین داهاتی. بەڵێ دەخیل ئێستاش دەڕۆینە بابەتەکانی ترمان لەسەر بابەتەکانی هەرێمی. هەفتەی ڕابردوو کاربەدەستانی تورکیا پشتڕاستیان کردەوە لەگەڵ کاربەدەستانی ڕژێمی سوریا کۆبوونەتەوە، ئەم وتووێژانەش نیگەرانی لەنێو کوردەکانی سوریا دروستکردووە کە دەڵێن هەردوو حکومەت هەڵوێستی هاوشێوەی نەرێنیان لە بەرامبەر کێشەی کورد لە سوریا هەیە. Kurdên Sûriyê ji hevdîtinên di navbera rejîma Sûriyê û Tirkiyê de metirsîdar in. Li gorî siyasetmedarên Kurdan, têkiliyên di navbera her du aliyan de û lihevkirina wan wê nekeve berjewendiya çara siyasî li Sûriyeyê, bi taybetî di mijara pirsa Kurdên Sûrî de. Endamê Desteya Serokatiya ENKS, Nimet Dawûd dibêje ku her du alî ji bo çareseriya aloziya Sûrî tev nagerin. Her wiha nerîneke wan di derbarê çara doza Kurdiya Sûriyê de jî tune ye. Ji ber vê rûniştina du dewletên ku her du jî nerînê wan bi nisbet Kurdan ne nerînek erênî ye, tu meşrûekî çareseriya ya Kurdî li cem rejîma Sûrî tune, bileks xwedî nerînek gelkî Silbî ye. Bi nisbet Tirkiye jî tiştekî ku îcabî bi nisbet qediya Kurdî û di vî îtarî çareser bibe tune. Ji ber vê ez dibêjim ji dervî îtarê hela siyasî Sûrî bi giştî di bin rîayetek dewlî de di lihevkirinê di van her du dewleta ti xêr ji qediya Kurdî re ez tê dinabînim. Li aliyekî din Kurdên Bakur Rojhilatê Sûriyê di wê baweriyê de ne ku tevî nakokiyên mezin yên di navbera rejîma Sûrî û Tirkiyê de lê hevdîtinên di navbera wan de nerawestiyane. Endama Meclisa Giştî ya PYD'ê Narvîn Cûdî tekez dike ku projeya vegerandina penaberên Sûrî ji Tirkiyeyê yek ji encamên lihevkirina her du aliyan e. Bi dixwaze di navbêna Kurd û Ereba de aloziyê çêbike, di navbêna Kurd û Suryana de aloziya çêbike. Çima ji ber ku menfîeta wî tê de heye yanî. Ji bo menfîeta wî tê de heye ji bo wê van van nakokiya çêdike. Ji bo wê nakê wê ne mimkin bê ku heger bi vî rengî bibê wê tu aloziya Sûrî newê çareserkirin. Ne mimkin e jî yanî. Li aliyekî din, şopîner bawer dikin ku têkiliyên di navbera Enqera û Dîmeşqê de di jêr garantora Rûsyayê de têne organîzekirin. Rêvebirê Ofîsa Têkiliyan li Navenda Furat ya Lêkolînan Welîd Çûlî diyar dike ku armanca Rûsyayê ji van hevdîtinan ew e ku hevsengiyê di navbera hevalbendê xwe de li Sûriyê bihêz bike, nexasim piştî qelsbûna hebûna wê li Sûriyê. Rûsyayê jî dixwaze ku ji alîkî di him Tirkiye û rejîm û ew wek dibêj di bin serpiştpirsîya wê na de ku nêzîkayeke di orta wan çêke. Di meselê vî projeyê Tirkî taybet yanî ev ê ku ana Tirkî dixwaze milyonek insa milyonek laceyê Sûriyê ku divê şirîta hidûdî a Rojavayê Kurdistanê ku bi cî bîne Vê guhertina demografîk ku tê çêke û lacê a tê bi cî bîne û bajara ava bike, gundewara ava bike. Ev tê diyarkirin ji bêdengiya Rûsyayê û a yanî a rejîmê bi taybet. Hêjaya bibîrxistinê ye ku di hefteya borî de rojnama Tirkiye tekezî li ser pêşketinên danûstandinên ku li ser asta dezgehên îstixbaratî û Wîzareta Derve yên Tirkiyeyê û rejîma Esed pêk hatin. Lê rejîma Sûriyeyê jî berdewam Ev yek red dike. Li gorî siyasetmedarên Kurd ên Sûriyê, vegerandina peywendiyan û hemahengiya ewlekarî di navbera rejîma Şamê û Tirkiyê de dikeve warê rawakirina rejîma Esed, ku bi vê yekê hemû hewlên navdewletî yên derbarê çara siyasî ji bo krîza Sûriyeyê û pê re doza Kurdên Sûriyeyê têk dibe. Zana Omer Dengê Emerîka, Qamişlo. Gelo ev civîn li ku derî bûye û çi biryar jê derketine û rastiya wê çi tişt e? Hêjta gelek tişt ne rohn in lê dîsa niha raste xwe bi me re peyamnêrê Dengê Amerîka Zana Omer ji Qamişlo. Zana em çi dizanin piştî te ew raport amade kirî çi zanyarê dî ê din bi dest te ketine li ser wê civînê? Dem baş berê ji xwe ew zanyarî li ser erdê gelekî diyar dibe ku ji heyama sê mehan û vir de heta beriya ragihandina projeya a vegerandina yek melyon koçber ji aliyê Tirkiyê de girtina dergehên ê bazirganî û çûn û hatinê di navbera herêmên Rêveberiya Xweser û herêmên jêr desthilata rejîma Sûriyê de û ev yek jî aliyê vî alî aliyê Rêveberiya Xweser tê digihêjin ku ev ji wê ji encama wa hevdîtinan e. Li aliyekî din jî jêderekî payebilind ji Rêveberiya Xweser jî ev yek ji bo me tekez kir ku Ew hevdîtin li Moskowê çêbûne û ew agahdar bûne. Anîn ziman jî got heta koalîsyon jî agahdar e ji wan hevdîtinan. Li aliyê din jî mesela bêdengiya rejîma Sûriyê derbarê projeya vegerandina yek melyon koçber û bicîkirina wan li herêmên Serêkaniyê û Efrînê, ev jî Rêveberiya Xweser û heta dijberiya wê ENKS'ê jî veya jî dibêje ku tê wateya ku her du aliyan bi garantora Rûsyayê û bi razîbûna Îranê jî li hev kirine. Belê zane yanî em dizanin li Tirkiye bi xwe jî gelkî xelkê guman hene ku projeyekî wesa ser bigire yan bê cêbicêkirin. Lê çima xelk xelkê ku bi taybetî Kurd di Sûriya de ji projeyekî wesa ditirsin ku hêjta ne diyar e, hêjta ne diyar e wê ça bibe û wê çi çê bibe. Ji xwe ji ber ku yek melyon kesên ku ji aliyê Der'ayê û Humsê û Hemayê û Idlibê li welatên ji aliyê pêkhateya Ereb yê Sûrî ku li Tirkiyê koçber bûne, ew di pîlanê de ye ku werin bicîkirin li Efrîn û Girê Spî û Serêkaniyê. Bi taybetî Kurd ji vê yekê nerazî ne, dibêjin ku ew tê wateya guhertina demografîk li her du bajarên Kurdî Serêkaniyê û Efrînê ku ji salên 2018 û paş 19 hatine kontrolkirin ji aliyê Tirkiyê de. Li aliyekî din ew dibêjin ku dê wê şerekî navxweyî. bêtir çê bike ji ber ku niha derdora 300,000 xelkên Serê Kaniyê û derdora wê û navçeya wê li Hesekê di kampên koçberan de derbidere de ne. Lê aliyê din nêzîkî 300,000 Efrînî li Şehbayê derbider in. Ew dibêjin ew xelkê resen in ê wê deverê û nerazî ne ku ew bên wê derê. Zana yanî bi sera dawî bi lez jî. Em dizanin Sûriye heta niha bêdeng e. Lê Tirkiye jî li gora wekî dibêjin em dizanin ku wan jî çi ragihandinên fermî li ser wê ne nedane. Te tiştek bihîstiye nû ji Tirkiye li ser wê meseleyê wê civînê bi taybet? Niha medyaya Tirkî bi taybetî rojnameya Hurriyet ya nêzîkî hikûmeta Tirkiyeyê ev agahî belav kir ji jêderekê ji hikûmeta Tirkiyeyê bêyî ku navî wî bêje. Jêderên ji Rêveberiya Xweser jî ev agahî tekez kirin. Ji dervî va her du tekeziyan rejîma Sûriyê red dike ku ew ew hevdîtin çêbûne. Lê berdewam tê gotin ku têkiliyên îstixbaratî emnî di navbera Dîmeşq û Enqerayê de berdewam hene. Zana Omer peyamnêrê Dengê Amerîka li Qamişlo rasta xwe bi me re bû. Gelkî spas Zana. کۆمپانیای نەوتی باکوور هەڕەشەی تۆمارکردنی سکاڵا لەسەر حکومەتی هەرێمی کوردستان دەکات بە بیانووی زیادەڕۆییکردنە سەر دوو کێڵگەی نەوتی سنووری کەرکووک. لە ڕاگەیاندراوێکی کۆمپانیای نەوتی باکووردا کە وێنەیەکی دەست دەنگی ئەمریکا کەوتووە ئەوە خراوەتە ڕوو بیرە نەوتیەکانی سەر بە کۆمپانیای نەوتی باکوور لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە داگیرکراون لە کاتێکدا پێویستە نەوت لە ڕێگەی کۆمپانیای نیشتیمانیەوە داهاتەکەی بۆ گەلانی عێراق بێت. لە وەڵامی ڕاگەیەنراوەکەی کۆمپانیای نەوتی باکوردا سەرچاوەیەکی باڵای حکومەتی هەرێمی کوردستان بە دەنگی ئەمەریکای ڕاگەیاند هیچ هێزێکی تازەی پێشمەرگە بەرەو هیچ بیرە نەوتێک جوڵەی پێنەکراوە. ئەو بیرە نەوتانەی لە ڕاگەیەندراوەکەدا باسکراوە بیرە نەوتی باکوردا ئاماژەی پێکراوە چەندین ساڵە لە ژێر کۆنترۆڵی هەرێمدان. لەم بارەیەوە دەچینە لای پەیامنێرمان دڵشاد ئەنوەر لە گەرمیان. دڵشاد ئەم کاتەت باش. دڵشاد دەمەوێت بەو پرسیارە دەست پێ بکەم ئایا هەرێمی کوردستان ئایا هەرێمی کوردستان بە فەرمی وەڵامی ڕاگەیاندنەکەی کۆمپانیای نەوتی باکووری داوەتەوە؟ بەڵێ دیارە دوای ڕاگەیەنراوەکەی کۆمپانیای نەوتی باکوور کە دوێنێ ئێوارە نەوتی باکوور ڕاگەیەنراوەکەی دەرکرد کۆمپانیاکە حکوومەتی هەرێمی کوردستان شەوی ڕابردوو جوتیار عادل وتەبێژی حکوومەتی هەرێمی کوردستان بە فەرمی وەڵامی دایەوە کە هەرێمی کوردستان هیچ هێزێکی بە ئاراستەی هیچ بیرە نەوتێک جوڵە پێ نەکردووە بەڵام من ئەمەوێ ئاماژە بەوە بکەم ئەو بیرە نەوتانەی کە ئاماژەی پێکراوە ناوی چەند بیرە نەوتێک هاتووە دوانیان ئەکەوێتە ناوچەی لهێبانەوە کە ئەکەوێتە سنووری قەزای دوکسەوە، ئەمە ماوەیەکی زۆرە ئەتوانم بڵێم ئەو بیرە نەوتانە لە ژێر کۆنترۆڵی هێزی پێشمەرگایە و ئەو دوو بیرە نەوتەکەی تریش کە کۆرومۆر و خورمەڵەیە ئەمە دەمێکە لە ژێر کۆنترۆڵی هەرێمی کوردستانایە و ئەو دوو بیرە نەوتە ئەتوانم بڵێم بیریش نین ئەوانە کێڵگەی نەوتین بەشێکی زۆر لە ئابووری هەرێمی کوردستان پشتی بە کۆرومۆر و خورمەڵە بەستووە. بەڵێ. ئەمەی کە هەیە کاردانەوەی جدی لای حکوومەتی هەرێمی کوردستان دروست کردووە، بەتایبەتی ئەمەوێ ئەو زانیارییە بخەمە ڕوو، بەپێی ئەو زانیاریانەی کە دوێنێ من دەستم کەوتووە، وەزارەتی نەوتی عێراق ئیمەیڵی بۆ سەرجەم کۆمپانیاکان کردووە، داوای لێکردوون کە سەردانیان بکەن بۆ ئەنجامدانی گرێبەستی هەمیشەیی، دیارە ئاماژەکەمە بۆ ئەوەیە کە باشە باشە هەرێمی دڵشاد. کوردستان دووریان بخەنەوە، مەبەست ئەو. بەڵێ باشە دڵشاد دەمەوێت بزانم بۆچی لە ئێستادا ئەم بابەتە وروژاوە لە کاتێکدا وەکو تۆش ئاماژەت پێکرد کە لە مێژە ئەم بیرە نەوتانە لە ژێر دەستی با بڵێین هێزە کوردیەکانە یا هێزی پێشمەرگەیە؟ بەڵێ دیارە هۆکارەکەی ئەوەیە کە ئەو بارگرژی و ناکۆکی لە نێوان هەرێمی کوردستان و لایەنە سیاسیەکە عێراقیەکان و لایەنە کوردیەکان هەیە لەسەر پێکهێنانی حکوومەت ئەو قەرارەی مەحکەمەی ئیتیحادی بەدوای خۆیدا هێنا کە سەرجەم پرۆسەی نەوتی هەرێمی کوردستانی بە نادەستووری ناوبرد و دوای بە نادەستووری بردنی ناوبردنی پرۆسەی نەوتی هەرێمی کوردستان لەلایەن مەحکەمەی ئیتیحادیەوە لە ئێستادا گومانێک هەیە کە حکوومەتی عێراقی هێز جوڵە پێ بکا بەرەو ئەو ناوچانە بۆ با بڵێین وەرگرتنەوەی پرۆسەی نەوتی لە هەرێمی کوردستان. ئەمڕۆ من لە گفتوگۆیەکدا لەگەڵ جێگری موحافزی کەرکوکەوە ئاماژەی بەوە کرد کە هێز جوڵاوە لە هەردوو لاوە، جوڵە پێکردنی هێز هەیە، یعنی پشتڕاستی کردەوە کە بە فعلی جوڵە پێکردنی هێز هەیە، بەڵام وتی تاکو ئێستا ناڕوونە جوڵە پێکردنی هێزەکە بە چ ئاراستەیەکە و چۆنە، بەڵام هەرێمی کوردستان گومانی هەیە کە عێراق نیەتی باش نەبێ بەرامبەر بە پرۆسەی نەوتی لە هەرێمی کوردستان و پێیان وایە ڕاگەیەندراوەکەی کۆمپانیای نەوتی باکوور سەرەتایەکە. ئیعلامیانە دوای ئەم سکاڵا تۆمارکردنانە دەیەوێت شەرعیەت بە دەستبردن بۆ نەوتی هەرێمی کوردستان بدات. باشە لە حاڵەتێکی جوڵە پێکردنی هێزا دەمەوێت دڵشاد ئەوە بزانم ئەم ناوچانەی کە ئاماژەیان پێکەی ئەم بیرە نەوتانەی لێیە ئایا ئەکەونە ئەو ناوچانەی کە باس ئەکرا با بڵێین بۆشایی ئەمنی لێیە ئەو ناوچانە؟ بەشێک کۆرۆمۆر ناکەوێتەوە ناوچەیە کۆرۆمۆر کەوێتە سنووری قەزای چەمچەماڵەوە با بڵێین خورمەڵە و بیرەنەوتەکانی تر کەوتنە مەنتقەی گوێرەوە بەڵام ئەم بیرەنەوتانە دوو لەو بیرەنەوتانەی کە ناوی هێنراوە بەڵێ ئەکەوێتە ناوچەی لهێبانەوە ئەوەی کە ماوەیەک لەمەوبەر داعش پەلاماری دا و کێشە دروست بوو بەڵام ئەو ناوچەیە کە ئێستا لەژێر کۆنترۆڵی پێشمەرگایە پێشمەرگە هێزی لەو ناوچەیە جێگیر کردووە بەڵام تاکو ئێستا هەرێمی کوردستان ڕەتێکاتەوە کە ئەسڵەن هەر دەستیان بردبێت بۆ بیری نەوتی ئەو ناوچەیە، بەڵام حکوومەتی عێراقی بە تایبەتی کۆمپانیای نەوتی باکوور ئاماژە بەوە کا کە دەست براوە بۆ دوو بیرە نەوت لەو ناوچەیە، بەڵام هەرێمی کوردستان تاکو ئێستا ئەمە ڕەت دەکاتەوە. ئەو دەتوانی پێمان بڵێی ئەو دوو بیرە نەوتە کامانەن کە ناویان هاتووە؟ ئەو دوو بیرە نەوتە ئەکەونە. بەڵێ بەداخەوە لەواچێ پەیوەندیەکەمان لەگەڵ پەیامنێرمان دڵشاد ئەنوەر لە گەرمیان بچڕا دڵشاد سوپاس دەکەین کە لەگەڵماندا بووی. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. Heta li cihên ku xeter li ser jiyana xelkê hene dayik û bav xwe dixin wan xeteriya ji bo ku jiyana zarokên xwe dabîn bikin. Me nimûneyeke me nimûneyeke hene ku xanimeke jiyana xwe dixite xeterê heta jiyana zarokên xwe dabîn bike. Belê. Sebriye ژنێکی دانیشتووی موسڵە کە ڕۆژانە بە کۆکردنەوەی قوتووی خاڵی و فرۆشتنیان بژێوی ژیانەکانی ژیانی منداڵەکانی پەیدا دەکات، بەهۆی ئەم کارەشی ڕۆژانە مەترسی پاشماوەی مینی چێنراوی لەسەرە. Li Mosilê jinên wisa zehf têne dîtin ku li ser cada kar dikin da ku nanê zaroyên xwe bi dest bixin. Lê çîroka Sabriyayê gelek ya balkêş e. Ev jine serê sibê qesta cihên komkirina ziblî û bermayikên malan diket da ku çend qutoyên vala kom biketin û bi bihayekê erzan firoşît. Ji ber ku bi tenê ew serederiya xêzana xwe diket. Serê sibê ez derketim ji bo komkirina qotiyan di nav xaniyên kavilkirî de. Lê çi bikim ez neçar im. Ev e jêdera jiyana me ye. Wekî hîn dibînin em wesa jiyana xwe diborînin. Rojane li cihekî hinek caran li xanoyên kavilkirî ew digere da ku çend qutoyên vala û parçên asinî bi dest kevin. Her çende gelek ji evan ciha metirsîdar in, Ji ber hebûna mînên serdemê daiş hatine danan, lê ew ê piştguh avêtiye. Ez di nava xaniyên kavilkirî de digerim û qotiyên vala kom dikim. Car hene û car nînin. Risq destê Xwedê de ye. Hindek caran ez cihê metirsî digerêm lê Xwedê li gel me ye. Xanoyê vê jinê li serdemê daiş hatibû teqandin. Niha joreka berteng de ew û malbata xwe jiyanê diken û mêrê wê niha tûşî celtê bûye û şiyanên karî li cem nemayne. Jina min harîkariya min diket, min radiket û didanîtin. Rastî ez gelekî nexweş im. Niha dibe jin li qotiyan bigerît û kesek gel danebîtin? Zarokeka me derketiye ji bo qotiyan kom biketin da ku nanê êvarî bixwîn. Xwedê jiyana me gelek nexweş e. Min zarokên biçûk hene û mêrê min jî nexweş e. Min tiştek nîne, lewma ez qotîkan kom dikim. Me çi mûçe nîne, eve ye jiyana me. Hindek caran em nanî dixwîn û hindek caran jî naxwîn. Rojane di navbera 500 heta 1500 dînaran ew qutoyên vala û asinî difiroşe. Her ji serê sibê heta roj ava dibe. Ew niha wesa hizir diket ku çi mafek jinê li Mosilê nîne, ji ber ku heya niha çi mûçeyekê tora parastina civakî ji bo Sabriyayê yan mêrê wê nehatiye derkirin. Kawa Omer Dengê Emrîka, Mosil. Malbateke devera Banûr ya Herêma Germiyan sirinca gerîdeyan rakêşaya xwe bi ku pêşkêşkirina xwarinên kurdî dewê sar û çayê wan ji kardariya xwe re cihek folklorî ava kirine. Raporta Dilşad Enwer. شوێنێکی فۆلکلۆری گەشتیاری دروست کردووە. بە ڕوویەکی گەشەوە پێشوازی و ماڵاوایی لە میوانەکانی دەکات. ئەوانەی لەم هەوارگە فۆلکلۆریەدا کار دەکەن سەرجەمیان ئەندامی یەک خێزانن و تەواوی ئەو خواردن و خواردنەوانەشی کە پێشکەشی دەکەن کوردەوارین. وەڵایی ئەم شوێنە بەڵێ یەکەم جار بەڵێ ئیستیفادەی خۆمانە بۆ ئەوەیە دووسێ عایلە لێرە ئیشەکا و بۆ داهات و بژێوی ژیانی خۆمان دووەم جاریش وامان زانی فەراغێک هەیە لە مەنتیقەی دەربەندیخان بۆ کەلار گەرمیان وتمان ئەم فەراغە پڕکەینەوە پشتیوان بەخوا ئێمەش لە خزمەتی ئەو میوانە بەڕێزاین بە هەموو شتەکانمان بە کوردەواری دۆی سارد دۆی مەشکەی خۆمان یەلکەی کوردیمانەیە کەرێمانەیە پەنێرمانەیە کالانەمانەیە شلۆ برنجمانەیە بە هەموو شێوەکان ئێمە خزمەت دەکەین ئێمە من خۆم و دایکم و خوشکم و خێزان مستافێکین ئەوان هاوکار من ئەلحەق ئەوان هاوکار من بۆ تەواوکردنی ئەم کارەکانمان. ئەم جێگە فۆلکلۆریە کە بە کەپر و ڕاخەری کوردەواری ڕازێنراوەتەوە، لە تەنیشت جادەی سەرەکی کەلار سلێمانی و بەسەر ڕووباری سیرواندا دەڕوانێت. ئەو خێزانەشی کە شوێنەکە بەڕێوە دەبەن، هەریەکەیان کارێک ئەنجام دەدەن. دایکیان مەشکە دەژەنێت و دۆ و کەرەی کوردەواری پێشکەشی میوانەکانی دەکات. تۆ هاتی بۆ لای من سوپاست دەکەم باوە لێ گیان. بووک و کچەکانیشی سەرقاڵی دروستکردنی کەلانە و برژاندنی کەلانەن کە کڕیارێکی زۆری هەیە. ئا براکەمە. کوڕەکانیشیان سەرقاڵی خزمەتکردنن. قەزا لە دایکم وەڵا هاتین لێرانەی لێ و مناڵانە و کوڕەکانما و بووکەکەم و ئەو کەنیشکمە و کالانەکەین و نانی گەرمەکەین و دۆی خۆماڵیمان هەیە و هەیە قەزا لە دایکم کەریە هەیە و هەرچی خواردن بێژی هێلکەی کوردی هەیە و ئەیتر هەرچی بێژی هەیە باوەری. جەوێکی خۆشە و جەوێکی سافە و هەم ئێمەش پێمان خۆشە و هەم ئەو خەڵکیشە پێ بۆ لامان زۆر خۆشە و پێ خۆشحاڵە. ئەو خەڵکانەشی ڕوو لەم شوێنە فولکلۆریە دەکەن. لە ژێر کەپر و لەسەر ڕاخەری کوردەواری چای ڕەش، دۆی سارد نۆش دەکەن. زۆرێک لەوانەشی سەردانی ئەم جێگەیە دەکەن بە خێزانی و پێکەوە دێن. وەڵایی ئەم چایەی ئەم دەشتە هەر لە خۆیەوە کە بە ئارودارێکە تامێکی تری هەیە لەزەتێکی تری هەیە بە تایبەتی لە کەشێکی ئاوا کەشێکی وای خوڵقاندووە وارگەیەکی جوانی دروست کرووە لێرا سێریک ئەم کەشە هەستەکەی لە ماڵێکی خۆتای لە شوێنێکی خۆتای کە لادیەک وەکو چۆن بە دڵی خۆ دروستی کرێ بۆ شۆ خوڵقاندوێتیان پیاوە کەشێکی خۆشی دروست کرووە. لێرە ئاگر خۆش کراوە و برنج و گۆشت و فاسۆلیا بەسەر خەڵوزەوە هەمیشە ئامادەیە. کڕیارانیش نۆرە بۆ برنجی سەر ئاگر دەگرن. برنجی ئارەکەین و شلەکەین و ئیتر هەرکێوە پێ پێداویستی خۆی هەر داواکاری خۆی احتیمالە کابرا حەزی لە ئێوارە بێ بەرە ئەتوانێ عەسر تەلەفونمان بۆ بکا و ئێمە خزمەتی بکەین قوربان گیان شتەکانیشمان هەمووی fresh ە کوردەواریە بێزیان یەک کیلۆ ڕۆن بخۆ لێرە زەمانی جەڵدت دەکەین خۆشەویستن. ئەوانەی سەردانی ئەم شوێنە فۆلکلۆریەی نزیک ناحیەی باوەنوری دەڤەری گەرمیان دەکەن، وەک خۆیان دەڵێن خواردن و خواردنەوەی ژێر کەپر و دەوار جگە لەوەی. چێژێکی تایبەتی هەیە، هاوکات لە ماڵیش دوور دەکەونەوە و جەوێک دەگۆڕن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. جارەکە دی ئەم ڤەگەڕن قامشلۆ دگەل نزیکبوونا وەرزی چنینێ لە هەرێمên باکوور و ڕۆژهەڵاتا سووریێ و بلندبوونا دەرەجەیا گەرمێ خەتەرا ئاگری دەست پێ کریە bi deştê û berhemên çandiniyê jî bilind bûye. Raporta Peyamnêrê Dengê Amerîka Zana Omar dîsan ji Qamişlo. Bi nêzîkbûna dema paleyê anko çinîna mûsim li herêmên Bakur Rojhilatê Sûriyê û bi bilindbûna pileya germayê asta metirsiya pêketina agir di nava zeviyên çandiniyê de bilind dibe. Mihemed Xêr cotkar e û pisporê warê çandiniyê ye ji Dengê Emerîka re dibêje ku îsal amadekariyên paleyê ji aliyê cotkaran ve kêm in. Ew jî ji ber derengmayîna baranê bi taybet di meha Sibat û Nîsanê de û ev yek zirar gihandiye zeviyên genim li deverê. Lê ji bo mehsûlê zîraî gelek te'delê hat. Baran axirî. Baran axirî û Şibatê de nehat, Nîsanê de jî nehat. Axirî. Lê taliyê baran hat yanî piçikî Def da ê ê seqî axelba û ê be'l jî ê ku piçikî rih tê de hebû piçikî ew jî rakir bi xwe re. Her wiha Mihemed Xêr ji Dengê Emerîka re tekez dike ku ji bo parastina berhemên mayî pêwîstiya deverê bi tîmên taybet ji bo hewarçûnê heye. Her wiha divê li her gundewarekî otombîlên akurkujê û kesên çavdêr hebin da ku zeviyan biparêzin. Her mentiqek hebe îtfaî du hebin lê. Her mentiqek meselen qey mentiqa Qehtaniyê Du îtfaiye sê îtfaiye de ne lê Qehtaniyê. Heke mentiqa Hemîs de du îtfaiye sê îtfaiye de ne wê dê. Mentiqa Tilbirak di bin de daîm istinfar bê daîm genim de. Divê esker hebin ku bişyar bin bê çi ruhî rasta vî germî bikin ji bo ev germî ha bigê destê va somaa bixine va somaa de bi îhtîfazê pê bikin. Li aliyekî din ji bo parastina zeviyên cotkaran ji şewatê û rûbirûbûna rewşên awarte Rêveberiya Xweser komîteke taybet ava kir. Cîgerê Desteya Çandiniyê li Herêma Cezîrê Mehmûd Mihemed ji Dengê Emerîka re da zanîn ku armanca wan ji avakirina vê komîteyê rêxistinkirina karê çandiniyê û wergirtina berhemên cotkaran, her wiha pêşkêşkirina hêsaniyên pêwîst ji bo wan. Me xwest destpêkê em karê xwe bi rêxistin bikin, em îhtiyacê xwe em temîn bikin ji îtfaiyê biçûk bê nêzîka hezar îtfaî wek desteya çandiniyê wê pêşkêş bike. 41 îtfaî heye şardarî wê pêşkêş bike. Hem em eşyayê xwe ê em nehêlin agir çê bibe em temîn bikin û hem em kar bi rêxistin bikin dema em ketin rewşa çinîna mûsim de em tev zanin demek nêzîk e em kar bi rêxistin bikin. Hêjaya bibîrxistinê ye ku di sala 2019 de nêzîkî 435 hezar donim zevî li herêma Cezîrê şewitîn û ziyan gihîşte nêzîkî 6000 cotkar. Rêveberiya Xweser jî bi riya komîteyan taybet ew cotkar tawîz kirin. Her wiha 45 ji sedî ji xelkên Bakur Rojhilatê Sûriyê bi awayekî rasterast debara jiyana xwe bi çandiniyê dikin. Li deverên Bakur Rojhilatê Sûriyê nêzîkî du milyon û 500 hezar hektar zeviyên çandiniyê hene. Ku bêtirî 13 ji sedî ji rûbarê xaka Sûriyê pêk tîne. Li vê herêmê tê gotin ku belayê zad heft in, a hêsan agir e. Hewlên cotkar û rêveberiya xweser hene ku berhemên ku ji kêmbûna baranê, kêzik, pûçbûn û serm û qeşa rizgar bû, keda salê ji agir jî bête parastin. Zana Omer, Dengê Emerîka, Qamişlo. و لە هەواڵی کۆتایی ئەمڕۆشماندا خۆپیشاندانی ئێران درێژەی هەیە و کوژرانی کەسێک لە خۆپیشاندەران پشتڕاست کراوەتەوە، خولی نوێی خۆپیشاندانەکانی ئێران پێ لە دووەم هەفتە دەنێت. خولی نوێی خۆپیشاندانەکانی ئێران وەکو ئاماژەمان پێکرد پێ لە دووەم هەفتەی دەنێت و ئێوارەی شەممە لانیکەم لە چەند شارێک لە پارێزگەی چارمەحاڵ و بەختیاری و شارۆچکەی کارون لە تاران خۆپیشاندان بەردەوام بوو و خۆپیشاندەران دروشمیان دژ بە ڕێبەری باڵای کۆماری ئیسلامی و سەرۆکی وڵاتەکە دەگوتەوە. بەپێی زانیارییەکانی سۆشیال میدیا دۆخی ئەمنیی شارە جۆراوجۆرەکان تا ئێستا لە جێی خۆیدایە و بۆ ڕێگریکردن لە تەشەنەسەندنی خۆپیشاندانەکان و تا ئێستاش لانیکەم کەسێک لە کاتی خۆپیشاندانەکانی خوزستان لەلایەن هێزە ئەمنییەکانەوە کوژراوە. Û berî xwedahafîziyê jî me dixwast em bêjin ku bernama Jin û Jiyan ya vê heftiyê wê taybet be bi tevgera xaniman di dezgehên ragihandinê de. Belê dexîl bernameyê Jînî Jinan. Dawa lê bo din ekem. Belê azîzan دەتوانن لە دەنگی ئەمەریکا dot com یان دەنگی ئەمەریکا dot com لەم هەفتەیەدا بینەری ئەو بەرنامەیە بن. بە دوعا. کاتێکی خۆش.